أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آنکھ، کان، زبان اور دل کی برائیوں سے بچنے کی دعا۔ اللهم إني أعوذ بك من شر سمعي ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني۔ اے اللہ، میں تیری پناہ چاہتا ہوں کان کے شر سے اور آنکھ کے شر سے اور زبان کے شر سے اور دل کی برائی سے اور منی کی برائی سے۔ اللهم إني أعوذ بك من شر سمعي ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني۔ اللهم إني أعوذ بك من شر سمعي ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني۔